زندگی دا مزہ حضور دے ذکر نال ہے۔ زندگی دی راحت حضور دے ذکر نال ہے۔ زندگی دا چین حضور دے ذکر نال ہے۔ زندگی دا سرور حضور دے ذکر نال ہے۔ چاہنے غماں توں رہائی، نبی دا ذکر کر۔ چاہنے مصیبتاں توں بچݨا، نبی دا ذکر کر۔ چاہنے اللہ دا قرب، نبی دا ذکر کر۔ چاہنے روزی وچ برکت، نبی دا ذکر کر۔ چاہنے رب توں اولاد، پھر وی نبی دا ذکر۔ کون نہیں آہدی سبحان اللہ؟ دوستو، جے اپݨے نبی دا ناں نہ گھنسیں، کیندا گھنسیں؟ ہیں؟ اگر نبی دا عاشق ہے تو نبی دا ناں چس نال گھن۔ توں اتھ نبی دا ناں گھن، نبی روضے وچ خوش تھی۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت ورگی کسے دی ولادت نہیں۔ ڄمیا ہر کوئی ہے، ماں دے پیٹ وچ ہر کوئی آئے، ابے دے پشت وچ ہر کوئی آئے، ماواں دا کھیر ہر کئی پیتے، ڈبے والے کئی ہن، پر اکثر ماواں دے کھیر پیوݨ والے ہن۔ لیکن دوستو، ماواں بڑے ٻچے ڄائن، پر صدقے اماں آمنہ توں ڄائے محمد کوں ڄائے۔ میرے نبی دی اماں ورگی کسے دی اماں نہیں۔ اچا آکھو سبحان اللہ۔ میرے نبی دے ابے ورگا کسے دا ابا نہیں۔ میرے نبی دے ݙاݙے ورگا کسے دا ݙاݙا نہیں۔ میرے نبی دے نانے ورگا کسے دا نانا نہیں۔ جڳ مارکا، میری ڳل نوٹ کرو، میرے نبی دے شہر ورگا کسے دا شہر نہیں، نبی دے محلے ورگا کسے دا محلہ نہیں، نبی دی ڳلی ورگی کسے دی ڳلی نہیں، نبی دے گھر ورگا کسے دا گھر نہیں، نبی دے یاراں ورگے کسے دے یار ہی نہیں۔ اور نبی دی اولاد ورگی کسے دی اولاد نہیں، نبی دے حرم ورگے کسے دے حرم نہیں۔ میرے دوستو، اللہ دا قرآن الحمد لے کے والناس تک مکمل قرآن انبیاء کرام دی سوانح عمری ہے۔ نبیاں دا میلاد قرآن وچ، نبیاں دی وفات قرآن وچ، نبیاں دے شادیاں قرآن وچ، نبیاں دے غزوات قرآن دے اندر۔ اے قرآن ہی ساݙے واسطے ذریعہ نجات ہے، کیونکہ نبی دی نعت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے معیار نہیں جیڑھے سبحان اللہ ٻیٹھے آہدے وے۔ ہیں؟ میرا سفر ݙیکھو۔ ہاں جی، لیکن حضور دا میلاد، اس وقت میں منبر رسول تے کھڑا اور مومناں دے سامݨے، عاشقاں دے سامݨے، نبی دے دیوانے دے سامݨے، نبی دے پروانے دے سامݨے میں اس نبی دا ذکر کر رہا جیندا ذکر خدا دی ساری خدائی کرے۔ اللہ دی ساری خدائی نبی دا ذکر کرے۔ اور جناب، تساں وی نبی دا ذکر کرو، اور نبی دے ذکر نال برکتاں ہی برکتاں ہن، نبی دے ذکر نال رحمتاں ہی رحمتاں ہن۔ خدا دی قسم ہے، نبی سوہݨا جݙݨ آئے نا، اللہ پاک نے پتر ونڈائے۔ توجہ ہے؟ فوٹو چھکاؤ، میرے نال لاؤ۔ کم نوں ہے بڑا۔ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دی آمد توں پہلے کئی شودیاں بے اولاد ہن۔ کنہاں دے جھولیاں اولاد توں خالی ہن۔ کئی او ہن جنہاں دے دھیاں ہن، پتر کائنا ہن۔ انہاں بڑے علاج کرائے، انہاں دی جھولی وچ لال نہ آئے۔ پر جݙݨ سوہݨے نبی دی آمد تھئی، اللہ پاک نے ساݙے نبی دی آمد توں پہلے اعلان کرایا، جبریل۔ جی میرے مولا۔ فرمایا، جتنے حاملہ ہن، مائیاں مستوراں، انہاں سارے کوں پتر عطا کرو، دھی کہیں دی نہ ہووے۔ او کہیں دی دھی نہ ہووے، ہر دا پتر ہووے۔ ݙاچاں کوں توݙے ملن، ٻکریاں کوں لیلے ملن، اور بھیݙاں کوں بھݙورے ملن، تاکہ ہر دی جھولی وچ پتر دی نعمت موجود ہے۔ امام الانبیاء علیہ السلام دی اماں فرمیندی ہے، 12 ربیع الاول دی رات آئی۔ بولو۔ سبحان اللہ۔ 12 ربیع الاول دی رات آئی، گھر دے اندر میں کلھی ستی ہوئی ہاں، میرا گھر والا رب کوں پیارا ہو ڳیا ہئی۔ سیدنا عبداللہ پاک، سوہرا میݙا موجود ہئی، پر میں، پیکا میݙا مدینہ ہئی، میں مدینے نہ ڳیوم، ساورے گھر رہ ڳیوم، سوہݨے نبی دے جناب ݙاݙے دے کول۔ اچا تاں ٻولو۔ حضرت عبدالمطلب پاک دی خدمت کراں ہا، انہاں دے کپڑے دھوواں ہا، انہاں کوں کھاݨا کھواواں ہا، انہاں دی خدمت رہ ونڄاں۔ پر میݙے شکم دے اندر تاجدار مدینہ، سرور سینہ، حضرت محمد مصطفیٰ۔ صلی اللہ۔ ہاں، نہ نبی دا ناں چمدے وے، نہ درود پڑھدے وے۔ ہیں؟ بڑا ٹل ہوسیں توں، اپݨی جا ہوسیں۔ لیکن جیلے نبی دا ناں آوے، چمݨا پوسی۔ نبی دا ناں آوے، درود پڑھݨا پوسی۔ نبی دا ناں سݨ کے اگر درود پڑھی اور تیرا منہ جبریل امین۔ درود پڑھنا واجب ہے اور جناب ناں چمݨا مستحب ہے۔ نہ چم، نہ چم تیری مرضی، لیکن نبی دا ناں سݨ کے درود پڑھݨا پوسی۔ اور جیلے توں درود اپݨے گھر دے اندر پڑھدیں، میرا نبی روضے وچ۔ امام الانبیاء علیہ السلام دے دیوانے ہو۔ سیدہ آمنہ پاک فرمیندی ہے، میرے شکم وچوں خوشبو آندی ہے۔ اڄ عورتاں جب تک پاؤڈر نہ ملن، جب تک سینٹ نہ ملن، خوشبو نہیں آندی۔ لیکن اماں آمنہ پاک فرمیندی ہے، کوئی خوشبو میں نہیں ملی، کوئی عطر میں نہیں ملیا، میرے بدن دے وچوں خود بخود خوشبو آندی ہے، نبی سئیں دے وجود دی برکت۔ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام میرے پیٹ رہ تے پڑھدے، لا الہ الا اللہ۔ چلو، ٻڈھے نی ٻولیندے، نینگر تاں ٻولو۔ تے ہݨ تساں ٻولیسو۔ ڈھول دی تھاپ چلݨ لڳی نا، جھمرے تساں ݙوہڑے آکھسو اور الٹے پھیرے مریسو۔ لیکن بے شک خوشی دے جھمر مار جائز ہے، جائز ہے۔ لیکن میلاد وچ اگر محمد دا کلمہ نہ پڑھیو تو کیݙے ویسو؟ آواز دی، لا الہ الا اللہ۔ میں اپݨے پیٹ چوں کلمے دا ذکر سݨدی ہم۔ ہݨ میں پچھدے، جیڑھی ماں پتر کنوں کلمے دا ذکر سݨے، ہاں ٹھردی ہے کائنا؟ تے جیڑھا پتر، ہاں جی، ابا پتر کنوں کلمہ چا سݨے۔ امام الانبیاء علیہ السلام دے دیوانے ہو، توجہ فرماؤ۔ عرض پیا کرینداں، جیڑھے ویلے جناب 12 دی رات آئی، حضرت عبدالمطلب کعبے دا طواف ودے کریندن۔ نبی سئیں دے ݙاݙے کعبے دا طواف ودے کریندن۔ بی بی گھر دے اندر کلھی ستی، اوں ویلے ٻڈھڑے چنڳے ہن، رات ڈھل پووے مسیت تے ویندن، نمازاں پڑھدے ہن، تاں ہݨ اے ٻڈھڑ مسیت چھوڑیندے نی۔ ہاں، رات ڈھلے تے مسیت تے ڳئے پن۔ تے جیکر فجر کوں اٹھاؤ تے ݙاݙا نماز پڑھ، جیڑھے میݙے گوݙے نال کھڑے۔ ہاں، میݙے دید تھوڑی پوندی ہے، نیم مردہ نماز پڑھدے۔ اگر مسلمان ہے، نبی دا کلمہ پڑھی، نماز پڑھنی۔ گوشت سادے دے پینے، نماز پڑھنی۔ ٻولو۔ آؤ میں عرض کرینداں، سیدہ آمنہ پاک فرمیندی، میں کلھی ہاں، سوہرا میݙا کعبے دا طواف، کعبے دا طواف پئے کریندن، کعبہ حضور دے گھر والے پاسے جھکݨ لڳ ڳئے۔ آپ فرمیندن، کعبیا، سارے جڳ دا کعبہ توں ہے، لیکن میݙے گھر والے پاسے جھکدا پئے۔ آواز آئی کعبے وچوں، جے سہانی گھڑی چمکا طیبہ، جے سہانی گھڑی چمکا، آواز آوے، آواز۔ جے سہانی گھڑی چمکا، او جے سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دن افروز ساتھ پھیلا۔ امام الانبیاء علیہ السلام جیں ویلے آئے، کائنات روشن ہو ڳئی۔ اچا آکھو سبحان اللہ۔ سرکار دے آوݨ نال کائنات مزین، منور، معطر، معنبر تھی۔ سبحان اللہ۔ فرمیندے، میں گھر دے اندر کلھی ستی پئی ہاں، چار بیبیاں میݙے کول آیاں۔ ہک دا ناں حوا پاک، ٻئی دا ناں مریم پاک، ٻئی دا ناں آسیہ پاک، ہاجرہ پاک۔ چارے بیبیاں میݙے کول آیاں، آ کے سلام کیتونے۔ میں پچھݨ کیتا، بیبیاں، کون ہو تساں؟ میں اڄ تک تہاکوں ݙٹھا کائنی۔ مکے دے شہر اچ تہاکوں نسے ݙٹھا، نہ مدینے دے ہیوے۔ انہاں آکھیا، بی بی، نہ مکے دے ہیں، نہ مدینے دے ہیں، اساں جنت چوں آئے ہیں۔ بھئی یار دوست اتھے، ساݙا پتر پرنیجے، اساں مبارکاں ݙیوں، ساݙا یار دا پتر ڄمے، مبارکاں ݙیوں، پر جیلے رب دا محبوب آیا، اللہ نے نبیاں کوں انج فرمایا، رسولاں کوں انج فرمایا، جنت دے حوراں کوں انج فرمایا، جاؤ تساں زمین اتے ونڄ کے محمد دی اماں کوں مبارک ݙیو۔ ذوق ہے؟ ذرا تھکا ٻیٹھے ہتھ چا کے سبحان اللہ۔ توجہ ہے؟ آؤ میں عرض پیا کرینا، جیڑھے ویلے بیبیاں آیاں، سائیں دے کول آ کے ٻیٹھیاں، اہل کہ مبارک آمنہ ہووی، مبارک۔ میں حضور دا سہرا پیا پڑھدا، ہݨ سہرے پڑھݨ والے آ ویسن، مایاں دمکڑی والے وی آ ویسن، ڈھول والے او وی سہرے، میں وی سہرا پڑھدا۔ مبارک آمنہ ہووی، مبارک۔ کھول چا ہوڑ کوئی نہ، نبی دی اماں کوں مبارک ݙے چا۔ اڳے کݙاہیں اچا نہیں ٻولیا، اڄ اچا ٻول چا، تاکہ فرشتے مونڈھے آلے لکھ گھنن، مبارک ہووی، مبارک ہووی، تیرے گھر ماہ جبیں آ ڳئے، مبارک ہووی، تیرے گھر ماہ مبارک آمنہ ہووی، تیرے گھر ماہ حبیب کبریا آ ڳئے، حسیناں دا حسین، مبارک آمنہ۔ کون آندا پئے؟ توجہ بھائی۔ کون آندا پئے آمنہ پاک دی گودی دے اندر؟ سبحان اللہ۔ ایندے واسطے کہیں کہیں دعائیں منگین۔ ابراہیم علیہ السلام کعبہ بݨا کے دعا کھڑا منگدے۔ سبحان اللہ۔ اللہ سئیاں، کعبہ میں بݨائے، محمد کوں توں بھیج۔ عیسیٰ علیہ السلام بشارتاں کھڑے ݙیندن، میں پڑھدا پیاں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ جیندی آمد کیتے منگیاں دعائیں ہن خلیل اللہ۔ جیندی آمد کیتے منگیاں دعائیں ہن خلیل اللہ۔ بشارت جیندی ممبراں تے ݙتی آ کر مسیح اللہ۔ او ختم الانبیاء بݨ کر، او ختم الانبیاء بݨ کر امام المرسلین آ ڳئے۔ مبارک آمنہ، مبارک آمنہ ہووی، تیرے گھر ماہ۔ سیدہ آمنہ پاک فرمیندی ہے، میں ݙٹھا میݙے جناب گھر تے جھنڈا لہرا۔ سبحان اللہ۔ او میݙے گھر جھنڈا لہراندا کھڑے۔ ہک جھنڈا کعبے دی چھت تے، ہک مشرق مغرب۔ میں پچھیا، کون ہے جیویں جھنڈا لاوݨ والا؟ انہیں آکھیا، میں عام نہیں، میں جبریل ہاں۔ اچا ٻولو۔ سرکار ہے تے جھنڈے رب نے لوائے۔ سبحان اللہ۔ میں پڑھدا رہنا، لڳے جھنڈے جݙاں دے مصطفائی، تے دنیا دے رنگ لڳ ڳئے، لڳے جھنڈے جگاں دے۔ ڳالھ سݨو، روٹی رلے کھاسوں۔ اساں کوئی ٻیڑے کائنی ودے، پندھ کر کے آئے ہیں، اساں وی تہاݙے رلے روٹی، کیونکہ برادری دا میں وی بھرا ہے جی۔ مطلب تساں سمجھو مولوی ہے، تنگ تھیا کھڑے نا۔ انشاءاللہ میلاد مکینے ہݨے اور سلام پڑھدے ہیں، دعا کرینے ہیں۔ تہاݙا ویلا ݙیوݨا رب قبول کرے، تہاݙا کرسی تے ٻہݨا رب قبول فرماوے۔ اے چند ݙیہاڑے ہن، شادیاں کر گھنو۔ اے چند ݙیہاڑے ہن، جلسے کر گھنو، آئے کھڑے وت وارا۔ اعلانات تھیندے پئے، سکول بند تھیندے پئے۔ ٹھیک ہے، جلسے بند، شادیاں بند۔ اے کی تساں اے والا آئی نبی لعنت سارے سر۔ دعا کرو اللہ پاک کوں لعنت کنوں بچاوے۔ اچا آکھو آمین۔ اے ہک یہودی حربہ ہے اور نصرانیاں مجوسیاں دا حربہ ہے۔ میرے دوستو، توجہ فرماؤ، اے ساݙے گناہ دے شامت ہن۔ اساں لوکاں قرآن دی بے قدری کیتی ہے، اساں حدیث رسول دی بے قدری کیتی ہے، اس واسطے ساݙے تے عذاب الہی نازل تھیندا پئے۔ حالانکہ نزلے پہلے تھیندے ہن، کھنگوں شنگوں پہلے ہوندیاں ہن۔ وݙیرے جناب اے اپݨی زندگی دا ڳاہݨا سمجھدے ہن، کھنگدے وی ہن، حقہ شقہ وی پیندے ہن، نچو شچو ݙیندے ہن، لیکن ہݨ ہک نچ ݙوجھی آئی ہے، مار کے فون کھڑکا ݙتے۔ اوں آکھیا، اوئے نچ آلا بندہ ٻیٹھے، اوں آکھیا، چاؤ ایکوں وائرس۔ توجہ ہے؟ حضرات محترم، توجہ فرماؤ، ڳالھ مکاؤں۔ ہاں، بالکل، میکوں پتہ لڳے۔ کوئی شے میں ہے تے چا وا دعا منگسوں اقبال کوں۔ ہاں، کوئی شے ہے، بندے میں چہرے نہیں ݙکھاݨا انہاں دے۔ تے ہݨ کئی بندے آہدن، اوئے مرو، اے شادی دے وعظ شروع کر ݙتے وے۔ شادی دے تماشا شماشا ہوندے، کوئی ڈھول ڈھمکا ہوندے، کوئی خسرے مسرے، مجرے شجرے ہوندے، تساں کلوا کو کھڑا۔ سبحان اللہ۔ اور یہ کم دا نہ ہے نا، ہیں؟ اچھا، اے ݙسو، ہوں آکھو، اے شادی دے، ݙسو، اے شادی دے جناب جیڑھے نا ملودہ کھڑے پئے۔ اچھا، اے ݙسو، ہݨ اگر جنازہ چویا ویندے، اوندے نال ڈھول وڄیسو؟ ٻولو۔ کیوں؟ ہوں آکھو، اے عقل کرو، اے مرے، اے جنازے نال ڈھول وڄیندے۔ لیکن توجہ فرماؤ، اتھاں کہ ڈھول ہی وڄا، محمد دا میلاد ہی سݨا۔ سبحان اللہ۔ میں حدیث نال ثابت کر ݙینا، نبی سئیں دف وڄائے، دف وڄائے، فرمایا، نکاح دے ٹائم دف وڄاؤ اور چھوہارے سٹو، بندے چوڑے۔ اور نکاح مسیت وچ پاؤ۔ ٻولو، نکاح مسیت وچ پاؤ۔ اور نکاح سݨݨ واسطے سارے مسیت وچ آؤ۔ اتھاں مولوی شودا کل رڑدے ٻیٹھا نکاح، پھر بندے گڈ بڈ، گڈ بڈ، گڈ بڈ لائی رکھدن۔ ہے جی، اونوں غور ہی نہیں کردے۔ بہرحال، ہک ݙو شعر سݨو، اوندے بعد ڳالھ ختم۔ امام الانبیاء علیہ السلام دی اماں فرمیندی ہے، میݙے گھر روشنی کائنا ہئی۔ توجہ ہے، یار یار دے ونگار بھڳتیندے رہندن۔ میرے دوستو، توجہ فرماؤ۔ سیدہ آمنہ پاک فرمیندی ہے، میݙے گھر روشنی کائنا ہئی، خرج منی نور، میݙے شکم وچ نور مبارک ظاہر تھئے، اور اتنا نور آیا کہ شام دے محل وچ میں پڑھدا پیاں، چن چڑھ پیا گھر بی بی آمنہ دے۔ کیا بات ہے۔ خوش کہنے۔ مجرد چن چڑھ پیا گھر بی بی آمنہ دے، کل خوشیاں کرݨ جہان آیا، ساݙی بخشش دا سامان۔ چن چڑھ پیا گھر بی بی، کل خوشیاں کرݨ جہان آیا، سلطاناں دا۔ توجہ فرماؤ، نبی سوہݨا جس ویلے آئے، گھر روشن ہو ڳئے۔ کئی دائی حضور کوں نہیں دھوایا، ناڑا کہیں نہیں کٹا، کہیں نائی نے ختنہ نہیں کرایا، اور سرکار ختنہ ہی تھیا ہویا، ناڑا ہی کٹیا ہویا، غسل ہی کیتا ہویا، سرمہ ہی پاتا ہویا۔ نبی سوہݨا اماں دی گود وچ آئن، چار چاند لڳ ڳئن۔ حضور نے پہلے جیڑھا کم کیتے، توجہ مارکا، ہاں جی، جگو، توجہ کرو، جگو جاگو، نبی سوہݨے سجدے وچ سر۔ سبحان اللہ۔ اپݨا متھا جھکائے نے۔ نک مبارک جھکائے نے، آسمان دی اشارہ۔ سبحان اللہ۔ شہادت دی انگلی اٹھائی نے، اللہ دی توحید دی گواہی ݙتی نے، اپݨی امت دی رہائی دی دعا۔ رب ہب لی امتی، رب ہب لی امتی، یا اللہ میری امت کوں بخش، یا اللہ میری امت کوں بخش۔ امتیو، ساݙا وی حق ہے، اساں خوشی دے موقع نبی کوں یاد کروں، فوتگی دے ٹائم we یاد کروں، اساں سمدے ٹائم we یاد کروں۔ ٻال ڄم پووے ول وی ساݙا سر سجدے وچ ہووے، ٻال پرنا ول وی مسیت وچ آ، ٻال دا ختنہ کرا ول وی مسیت وچ آ، رڑھ وہاویں تاں وی مسیت وچ آ، رڑھ چاویں تاں وی مسیت وچ آ۔